ستر ڪر ستار آئون اگهاڙي آهيان ڍڪي ڍڪڻ هار ڏئي پاند پناهه جو دوستو السلام عليڪم دوستو شاهه عبداللطيف ڀٽائي جا بيت مان توهان کي ٻڌايان ٿو ٻه جنهن ۾ لفظ آهي پاند هاڻي اهو پاند لفظ جي معنيٰ ٻن جاين تي ٻن شعرن ۾ آيل آهي ۽ ٻنهي جاين تي لفظ ته هڪڙو آهي پر معنيٰ ڌار ڌار آهي هاڻي هڪڙو ته پاند هي آهي ته هي ڪنڌ ۾ پاند پائي، پاند معنيٰ ڪپڙي جو ٽڪرو، پر ان کي جيڪو آهي سو ڳچيء ۾ پاند پائي. آهي نه مبلغ جو هڪڙو بيت سچل سرمست جو ته پاند ڳچيء ڳل پائي، مون سان هلو سڀ ميڙ ٿي، پاند ڳچيء ڳل پائي. اهو هي پاند آهي. هن کي چئبو آهي پاند ڳچيء ڳل پائي. سمجهيو سائين؟ هي آهي پاند معنيٰ ڪپڙو جيڪو ڳچيء ڳل پائي. هاڻي ٻئي بيت ۾ توهان کي مان ٻڌايان ٿو، اهو جيڪو ٻڌايم توهان کي ستر ڪر ستار، آئون اگهاڙي آهيان. معنيٰ چئي ٿو ڍڪ، ستر معنيٰ پردو يا ڍڪ، ڍڪڻ، ستر چئي ٿو ڍڪ، ستار، ستار الله کي ٿو چئجي، چئي ٿو ته مون کي ڍڪ، آئون اگهاڙي آهيان. منهنجا عيب ايترا آهن جو مان اگهاڙو آهيان سڄو. ڍڪين ڍڪڻ هار، تون ڍڪڻ هار آهين، تون پردي تي پردو وجهڻ وارو آهين اسان جي عيبن تي، جي تون ڍڪين ڍڪڻ هار ڏئي پاند پناهه جو، ڏئي پلئه هيئن مٿئون منهنجي عيبن جي مٿئون پلئه وجهي ڍڪي ۽ پوء مون کي پناهه ڏي انهي ۾. هڪڙي معنيٰ ته اهو مان پاند ٻڌايو توهان کي ته ڪپڙي سان ڍڪڻ يا پلاند سان ڍڪڻ. وري ٻي بيت ۾ چئي ٿو ته اول الله جيئن نالو تيئن مون وڏو آسرو، خالق تنهنجي کاند جو پرو پاند نه ڪوء. هاڻي اهو لفظ پاند آيو اتي پاند جي معنيٰ آهي وڏائي. هاڻي هتي ڪپڙي جي معنيٰ نه ٿيندي. ڊاڪٽر نبي بخش بلوچ انهيء جي اتي معنيٰ ڪئي آهي ڊيگهه، ويڪر، ڇيڙو. هاڻي اهو ڊيگهه، ويڪر، ڇيڙو اهو ڇا آهي اها سمجهه ۾ مون کي ڳالهه نٿي اچي. چئي ٿو ته خالق تنهنجي کانڌ جو، خالق تنهنجي سگهه جو پرو پاند نه ڪوء. چئي ٿو ته تنهنجي وڏائيء جو ڪو پتو ئي ناهي اسان کي، تنهنجي ڪيتري وڏائي آهي. نالو رب سندو رهيو آهي روح ۾. دوستو هي ٻه بيت مون ٻڌايا توهان کي اميد پسند ايندا. جيڪڏهن ڪا ان ۾ ڪا ڪمي پيشي آهي ڪا ڪوتاهي آهي يا ڪا گهٽ وڌ ڳالهه آهي ته ضرور پنهنجو ٻڌايو ۽ بند نه ڪري ويهو پنهنجي زبان ڀلي توهان ڪمينٽ ۾ لکو يا سيکاريو اسان کي يا توهان کي نٿي ڳالهه اچي ته اسان کان سکو پر اسان سيکڙاٽ آهيون پاڻ بس هي مڙئي ڏسي ڏسي گذارو ڪري ويندا آهيون پنهنجو ڪم ڪڍي ٿا وڃون الله کي پارت آ بيت وڏو ٿي ويو ڳالهه ڊگهي ٿي وئي حق موجود جي لطيف جي لطيف جي ٻولي دوستو ڳالهه سٺي لڳي ته پيج فالو ڪيو مهرباني توهان جي لک لائق.